دروت دراہ بات۔ شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی پدا منی دیما انت کتاب بلوچی دستونک ءِ دور باری کہ اے کتاب ءِ پنچمی کساس نبشتانک انت کہ من ایشی ءَ وانگ ءَ آں۔ اے کتاب ءِ پٹ و پولکار انت و نبشتہ کار انت شمس الہی بخش و اے کتاب چاپ و شنگ کتگ بلوچی اکیڈمی کوئٹہ۔ مرچی مئے سرحال انت کہ ما شزورین و دیما روان کنیں۔ ہمے کتاب ءِ تہا بلوچی دستونک ءِ سیمی دور ءَ اندری مارشتانی درانگازی۔ یک جوان و زیبائیں سرحالے، ما ایشی ءَ گوں شما شنگ و تالان کنیں۔ شاعر وتی دل ءِ لاڑ و جوزگاں گوں لبزانی ڈولداری و زیبائی ءَ کتار کنت۔ مردم وہدے غم، ابیتکی، بیوسی، بیچاڑی، قحط، ارمان، بے اوستی، ملوری، دلپروشی ءِ ڈولیں جاوراں دچار بیت، گڑا آئی ءِ فکر و جیڑگ شعر ءِ رنگ ءَ درشان بنت۔ چہ آئی ءِ شعراں آئی ءِ باتن ءِ احوال پدر بنت۔ بلوچی دستونک ءِ اے دور ءَ اندری مارشتانی درانگاز سک باز انت۔ اے دور ءِ کلیں شاعرانی گورا اے بنگپ ءَ بازیں شعر دست کپیت کہ آہانی تہا شاعراں وتی دل ءِ ال و واہگ بیان کتگ انت۔ منظور بسمل وتی شاعری ءَ وتی دل ءِ پنت و سکین، وتی دیوانگی ءِ کسہاں کاریت و گوشیت، غم نصیبیں دل منا ہر روچ دنت پنت و سکین۔ آزگیں ٹپے ترہین و پرشتگیں زیمے کدین۔ مئے دل ءِ رازاں مکش کہ درائیں دنیا کور بیت۔ ہر کسی چمانی نور انت مئے ہیالانی گچین۔ منظور بسمل ءِ شاعری ءَ اے وڑیں تہی چاڑ و کیف باز انت۔ دگہ جاہے ءَ چوش گوشیت، زندگی کشت و کشاری ءَ گوزیت، یک کپوتے جنت جوہانا منی۔ او من و تو انی و ہونیں پہ رنگ یک نہ بیں، تئی چوڑ چوڑ کلمپر منی طلب چکاس۔ زندگی درچکے ءِ مثال ءَ انت کہ ریچیت تاکاں، عشق ءِ نیمون ءَ کیا آس پہ آپ ءَ آورت۔ میر عمر میر ءِ شاعری ءَ اندری درانگازی باز انت۔ من نباں باندا منی شہر نبی، چہ غماں زندگی زبہر بہ بیت۔ دگہ جاگہے ءَ گوشیت، دل ءَ دست جن نگاہانی انان ءَ، مان کشتگ چہ پیما زندمان ءَ۔ من چنت رندا براپی آپ وارتگ، نہ روت مہرانی تئی نیمون جان ءَ۔ اے مارشتانی پشت ءَ دگہ گیشتر مہری جزبگ بنت۔ شاعرے کہ وہدے مہری غم و سوزماناں دچار بیت، گڑا آئی ءِ شاعری چہ درد و غم و اندوہاں پر بیت۔ منیر مومن وتی یک دستونکے ءِ تہا دوست ءِ زہیراں ساڑائیت و گوشیت، وہدے اے دار مارا چہ پاداں شپاد کن، جی جی پہ تئی زہیراں کہ آکاں زباد کن۔ تئی ترانگ ءِ مزار اگاں زرد ءَ کاد کن، دنیا گوں ہر دو دستاں دل ءِ ٹپاں واد کن۔ یاسین مجروح یک شعرے ءَ وتی دل ءِ ٹپاں پدر کنت۔ شمشتگ ہا وتی عہد و قراراں، شتگ نشتگ گوں جوراں ودیناں۔ اقبال راز ءِ شاعری ءَ اے مارشت سک باز گندگ بیت۔ آ غم و رنجاں گوں دچار انت۔ منی دلبر گلہ غم و رنجاں ملوریں دل، وتی درداں چہ سرباراں ملوریں دل۔ جیڑگ دری بہ بیت کہ باتن ءِ اے دور ءِ شاعری ءَ سک باز پدر بنت۔ اے دور ءِ شاعرانی گورا مہرانکی رنگ، فردیت پرستی و تہگندی دروشم گیش گندگ ءَ کیت۔ کیفاں نوشاں کہ بیت غمے گستا، زندگی بلکیں بیت غمے گستا۔ انچو تہنا و ایوکاں مرچاں، چو کہ رمبا چہ مردمے گستا۔ بشیر بیدار وتی شاعری ءِ تہا شراب ءِ نوشگ، یک دمانے چہ زند ءِ غماں بے ہال بوگ ءِ جہد ءَ کنگ ءَ انت۔ آ وتی غمجتیں زرد ءَ گوں شراباں آسودگ کنگ لوٹیت۔ مبارک قاضی ءِ شاعری ءَ اندری درد و سوزمان باز انت۔ منا وت مریدی غمے ڈوبرا انت، من دنیا ءِ درستیں پکیراں شموشاں۔ منا دوست بنت پہلیں کیپانی کدا، بزاں وشی ءِ شہد و شیراں شموشاں۔ مہر ءِ غم، درد و رنج بلوچی دستونک ءِ ہمک شاعر ءِ گورا است و گندگ بیت۔ بلوچ شاعراں وتی عشق ءِ چاڑ و کیفانی درانگازی باز ڈولداریں وڑے ءَ کتگ۔ ہر غم ءِ منزل دل ءِ ویرانی انت، کس وتا مئے پیم ءَ بیگواہ کت نہ کنت۔ ناصر بشیر گوشیت کہ غم ہر ڈولیں بہ بیت، غم ءِ منزل بس دل ءِ ویرانی انت۔ ندیم اکرم وتی دوست ءِ یات ءُ غماں بنگرگ لوٹیت۔ آ چو گوشیت، سبک ءَ زند ءِ دربرگ لوٹاں، تئی غم ءِ آس ءَ بنگرگ لوٹاں۔ اے ڈولیں چاڑاں دچار بیت، گڑا شاعر الم کہ ایوک بوگ لوٹیت، آئی ءَ بس وتی غمانی دنیا وش بیت۔ وتی وس ءُ واک ءِ بے وساں من، ہبر مکن کہ ادا نیاں من۔ بلوچی دستونک ءَ دوست ءِ دوری ءُ جتائی، دلگرانی ءُ دلرنجی، بے وفائی، دل ءِ درد ءُ سوزمان بلوچ شاعرانی گورا ڈولداریں وڑے ءَ گندگ ءَ کاینت کہ گوشداروک ءِ دل ءَ ایر کپنت۔ اے دور ءِ شاعراں وتی جند ءِ باتن ءِ دردانی ءُ دل ءِ سوزش ءُ ارمان، غم ءُ بے چاڑی ءِ درانگازی کتگ کہ مردماں وتی جند ءِ سما ءَ برنت۔ بسمل یک انچیں دردے ءَ دچار انت۔ نگواہیت چہ دل ءِ پاہاراں درد ماں چماں، چتور ایر براں اے اوادگیں ارساں۔ شاعر وتی کوہت ءُ ارمان گوں لبزاں گوناپ سازی کنت۔ عاشق وہدے کہ ایوک ءُ تہنا بیت، گڑا آ وتی دوست ءَ یات کنت، پہ آئی ءَ ارسانی مروارداں ریچیت۔ برے گوشیت، اگاں عاشق ارساں مگواریت، گڑا آ گناہگار انت ءُ برے وتی دوست ءِ مہر ءِ گڈی نشانی وتی ارساں لیکیت۔ میر عمر ءِ شعر انت، ارسانی بہار ءَ دل ءِ بچکند ءِ سرپنت پل، وہدے تو نگریوئے وتی چماں بئے گناہگار۔ یاسین مجروح گوشیت، کٹ ءُ مڈی تئی شپ جتانی ارس انت، گلیں مہر ءِ گڈی نشانی ارس انت۔ پہ واب نیت ءَ ارسانی آس مان داریت، کجام حساب بریپیناں آگہی ءَ وتی۔ منظور بسمل۔ برے ننداں شعر پربنداں، برے گریواں گوں وت کنداں۔ گل ءِ اے وانگیں عکس ءِ دیما، برے اوشتاں دست بنداں۔ بشیر بیدار۔ ہما حدا اے دل آسا کت، داں چم ءِ ارس مئے گوہر نہ بوتگ۔ منیر مومن۔ دستونک گوشیں شاعراں عشق ءِ کیف ءُ چاڑانی درشان باز ڈولداریں وڑے ءَ کتگ۔ دوست ءِ زہیراں ارسانی گوارگ، گوں غماں جیڑگ، ہمک شاعر ءِ گورا زیباہیں رنگ ءُ دروشمے ءَ پدر انت۔ وہدے دوست ءِ دلبریں زہیر یات ءُ ترانگ آرام ءَ نیلیت، گڑا شاعر شراب ءَ گوں چہ غماں آسودگ بوگ ءِ جہد ءَ کنت۔ اے دور ءِ شاعری ءَ شراب ءِ علامت باز کارمرز بوتگ۔ مبارک قاضی، منظور بسمل، بشیر بیدار ءُ دگہ شاعرانی گورا شراب ءِ چیدگ باز جاہ ءَ گندگ بوت کت کنت۔ کجا خمار اجل بیت، کجا شراب بجن، کجا تئی قدہیں چمانی ٹہل ءُ داب بجن۔ مبارک قاضی۔ قاضی بنوش مرچی یک جامے مہر ءِ ناما، دریں بتانی یاتاں آزر شراب نوشن۔ مبارک قاضی۔ من زہر لوٹاں تہ زند آپ پہ من ایر رچیت۔ اے دردوار منی انت کہ باز دردوار انت۔ منظور بسمل۔ ترمپے شراب است ات نہ اتکے دوست منی، شپ 14 ءِ پدا گوست پہ کشتگیں دلے۔ ندیم اکرم۔ اے دور ءِ شاعری ءَ شاعراں وتی دل ءِ چاڑ، درد ءُ مارشت وڑ وڑا بیان کتگ انت۔ شاعر وڑ وڑیں چہر ءُ شبین ءُ چیدگاں گوں وتی اندری مارشتاں پدر کن انت۔ اے مارشتانی تہا آہانی وشی ءُ غم ہر دو حالت ءَ گندگ ءَ کاینت۔ اے دور ءِ دستونک گوشیں کلیں شاعراں وتی دل ءِ جبزگانی درشان گوں ازمی کیلواں کتگ۔ شرپمنداں، مرچیگیں ہاترا ہمینچو بس انت۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بہ بیت، باقی ہاوند ءِ میار باہوٹ انت۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔